جی السلام علیکم، جھوک ٹی وی، وسیب دی آواز۔ ناظرین، جھوک ٹی وی دی طرفوں خوش آمدید۔ اگر تساں ساݙے چینل تے نویں ہیوے تاں ساݙے چینل کوں ضرور سبسکرائب کریسو تے گھنٹی دے نشان تے وی ضرور کلک کریسو تاکہ ساݙی ہر آوݨ والی ویڈیو بر جی بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم خواتین و حضرات، تساں ݙیہدے پئے وے جھوک ٹی وی، وسیب دی آواز، تہاݙی آواز، میݙی آواز، پورے سرائیکستان دی آواز، بلکہ ملتان شریف دی آواز۔ خواتین و حضرات، خبر شامل کرینے جناب کبیر والا، نواں شہر چوک توں، جھوک ٹی وی دے دفتر دے افتتاح دے موقع دے اتے سیاسی و سماجی شخصیات شرکت اور خصوصی رپورٹ شامل کرینے جناب جھوک ٹی وی رپورٹر عمران دی۔ اس رپورٹ دے وچ سݨوینے تہاکوں کہ کیڑھی کیڑھی شخصیات دی اتھاں شرکت ہئی جھوک ٹی وی دے افتتاح دے موقع دے اتے۔ موقع دے اتے سید گروپ دے رہنما مخدوم سید باقر گردیزی صاحب دی خصوصی آمد اور ایں موقع دے اتے قبلہ علامہ سجاد حسین دی خصوصی آمد۔ پروگرام دے آخر دے وچ جھوک ٹی وی دی کامیابی دے واسطے دعا وی کیتی ڳئی اور دعا کیتی ڳئی کہ جھوک ٹی وی وسیب دا او چینل بݨے کہ جیڑھا غریباں دی ہمیشہ آواز بݨدا رہے۔ جھوک ٹی وی وسیب دی آواز۔ اگر تساں ساݙے چینل تے نویں ہو، لائک کرو، سبسکرائب کرو، بیل آئیکن نوں پریس کرو۔ اگر تہاݙے کول کوئی دلچسپ سٹوری ہے تے سچ تے مبنی ہے یا تہاݙے نال کوئی زیادتی ہو رہی ہے تے ساݙا رابطہ نمبر تلے پٹی تے چلدا ہویا نوٹ کر گھنو۔ ظلم دے خلاف وسیب دی آواز۔